الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. أولئك الذين اشتروا الضلالة بالهدى أولئك الذين اشتروا الضلالة بالهدى فما ربحت تجارتهم وما كانوا مهتدين. فما ربحت تجارتهم وما كانوا مهتدين. كانوا سرا وودي وسر بیا لفته دا بل لکشن راکاږي ولې مقدار تاسو بس وما كانوا ستوي وما كانوا مهتدين. مثلهم كمثل الذي استوقد نارا فلما أضاءت ما حوله ذهب الله قبل مدخو پیجنې کنه کم دی ګوته به ګرځاو کم دی میم د پاسه چې کوم دا کرل شان د دې ته مد وي ها میم باندې په ضاد سره چې کوم دا لیپ ته دې د پاسه چې کومه کرله دې ته مد وي مد څه ته وي مد راښکلو ته وي دا به راکاږي ها فلما أضاءت ما حوله ذهب الله وای فلما أضاءت ما حوله ذهب الله بنورهم وتركهم في ظلمات لا يبصرون. يبصرون نكنا يبو هذا قصر باقي خلقلك ايه صم بكم عمي فهم لا يرجعون. بكم عمي فهم تور دا ګورې نه په یادو لګي ها ګوته به ګرځو پر یاد باندې صم بكم عمي فهم لا يرجعون. هم لا يرجعون نكنا عمي فهم لا يرجعون. يو إذا يده صم بكم عمي فهم لا يرجعون. قرأتي مكة وبزار تسمون كنا بكم عمي فهم لا يرجعون. بكم نكنا تاسو كاب کی قلقله کوي بكم بكم عمي فهم دا درې د سيدي يا تقوري دريشو. أولئك الذين اشتروا الضلالة بالهدى فما ربحت تجارتهم وما كانوا مهتدين. مثلهم كمثل الذي استوقد نارا فلما أضاءت ما حوله ذهب الله بنورهم وتركهم في ظلمات لا يبصرون. صم بكم عمي فهم لا يرجعون.